السلام عليكم ومرحبا بكم معايا في فيديو جديد، ومرحبا بكم معايا في القناه ديالي اللي هي كويزين حياه. اليوم جيت باش نحضر معكم ونشارك معكم هذه الوصفه ديال لينام شينوا. ومن هذا المنبر تنشكرك. جو دوا غوميرسيي مانغ جو دوا تو غوميرسيي بور تا روسيت. فوالا، انا كنشكر واحد السيد اللي هو وراني الوصفه لانه شينوي في الاصل. عطاني يعني لي زاستوس ديال هاد الوصفه، وانا اليوم جيت باش نبارطاجيها معكم ان شاء الله. غادا تكون وصفه يعني سهله مهله، وراكم غتجربوها ان شاء الله معايا. هاد الوصفه هذه انا محتاجه فيها هنايا تقريبا واحد 400 غرام ولا 500 غرام تاع الكروفيت. راه من تنحيدوا له لابور ما تيبقاش سي با لو ميم بوا. فوالا اون فادير 400 غرام. هنا عندي واحد الساشيه ديال لا فيرميسيل شينواز، ولا نقولوا لها الشعريه الصينيه. وهنا عندي لي شامبينيون نوار، يعني عندي شامبينيون الكحل اللي انا درته هنا في الماء وخليته تيتطلق لانه كيتباع كيكون ناشف. وحنا كنرطبوه بحال لا فيرميسيل، تنرطبوه في الماء السخون وكنخليوه لواحد المده ديال 5 ولا 10 دقائق حتى يترطب مزيان، ومن بعد عاد غنقطعوه ان شاء الله. هنا انا خليت لكم الحبه صحيحه باش تعرفوها شنو هي. لو شو بلون ولا الكرومب، ولا كل واحد شنو كيسميه. كاين اللي تيقول له الكرومب، كاين اللي تيقول ليه المشروط كاين اللي تيقول ليه المكور. المهم انا وريته لكم النيشان باش تعرفوا اشنا هو هذا اللي انا مقطعاه هنايا شرائح رقيقه. هنا عندي واحد الجزره، من كاروت غابي. انا هنا مضطره باش نتخادوي بالفرنسيه لان بزاف تاع الناس اللي تيبغيو يعرفوا لا غوسيت ديالي باش يفهموا حتى هما. هنا عندي اون فوي دو مونت ولا ورقه ديال النعناع غنستم بها. هنا عندي واحد طريف ديال جانجامبر ولا سكينجبير اللي تيكون فري، جانجامبر فري، ان مورسو دو جانجامبر فري. الى جي ان تو بوتيت اونيون غابي، واحد البصله رقيقه اللي محكوكه رقيقه بزاف. وهنا عندي ان غوس داي، واحد الرويس صغيور تاع الثومه. وفي طبيعه الحال لا صوص صوجا سكري. وهنا واحد الاضافه بسيطه اللي غنضيفها انا لمسه، وهي السكر. من يكون هذاك الشيء حتى تيتشحر في المقله غنزيد عليهم ان شاء الله هاد المعلقه ديال السكر. هنا جي لي فوي دو ري ولا الورق ديال الارز، ورق الارز. كاين كيتباعوا دايرين، انا اختاريتهم كاريين تيجيو ساهلين في الطي ديالهم ان شاء الله. دابا غنبداو على بركه الله. بسم الله. في البدايه انا غنشف هاد لي شامبينيون noirs, je vais les faire sécher et après je vais les couper en petits morceaux. Également pour la vermicelle chinoise, je vais la couper en petits morceaux. Les crevettes c'est pareil. Tous les ingrédients, il faut que ça soit coupé en morceaux pour faciliter le pliage. Voilà, restez avec moi, ne zappez pas. Et comme vous avez vu, j'ai coupé les champignons noirs en petits morceaux. Et maintenant, je vais passer aux crevettes. Pareil, la même chose, coupé en petits morceaux. قطعت هذوك الشامبينيون الكحل اللي شفتوه، ودابا غنقطع الكروفيت ديالي طريفات رقاق بهذه الطريقه. دابا ملي انتهيت من التقطاع ديال الكروفيت ولي شامبينيون، خديت واحد المقله درت فيها واحد شويه ديال ميلونج ديال لويل دوليف اي لويل دو تابل، لويل نورمال. اي سا ريست لو شوا، شاكان في كوم يل فو. هنا درت واحد شويه ديال الزيت اللي غادي نشحر فيه هاد الخضيره ديالي. بسم الله. غنبوزي لي كاروت غابي. On va rajouter le chou blanc هو المكور. On va rajouter également l'oignon. Et on va râper le gousse d'ail.
Et on va râper le gingembre frais. Voilà. C'est à l'envers. Ça suffit. نقصوا شويه من النار pour pas les faire cramer. Et on va rajouter les champignons. On va les laisser mijoter tranquillement et je reviens après. Et là, en plein milieu de la cuisson, je vais rajouter un petit peu de la sauce soja, l'équivalent d'une cuillère à soupe. Et je vais laisser finir de cuire. Après à peu près 10 minutes de cuisson, maintenant je vais rajouter ma vermicelle. Et je vais rajouter les crevettes qui sont déjà cuites. Et je vais rajouter un tout petit peu de sucre. Voilà, j'ai laissé 2 à 3 minutes et après je rajoute ma menthe, des feuilles de menthe pour rajouter la fraîcheur. Et je vais stopper la cuisson d'une minute à peu près. Là, c'est presque prêt. Il faut juste laisser refroidir un petit peu et commencer à étaler la pâte de riz pour faire des petits briques et les petits nems plutôt. Voilà. Hop. Et là, je vais laisser refroidir et on se verra après. دابا تسلينا على هذيك الحشوه حتى بردات ما بقاش سخونه. هذا ضروري في هذه الوصفه ديال هاد لي نيم. Il faut laisser refroidir la farce. Tremper la feuille de riz une fois. Il faut pas la laisser trop tremper dans l'eau et après c'est parti. Voilà. Maintenant on va commencer à rouler nos nems comme ça. Et c'est plus facile hein, avec les feuilles de riz carrées. C'est pas comme les ronds, un petit peu dur. Ça c'est facile à rouler en fait. On tourne et voilà. Et après on roule et ça se fait toute seule. Voilà. من les nems ديالي انا سخنت ليهم الزيت وغنبدا باش نقليهم قدامكم. Maintenant on va passer à la cuisson. Je fais chauffer de l'huile et maintenant il manque juste à les mettre à cuire. Et voilà la recette de nems, ça a l'air très délicieux.
Je souhaite que ça va vous plaire et vous la essayez chez vous. Voilà maman, tu peux essayer ma recette. Merci beaucoup. علي خليتكم بفرحة الله وإلى فيديو آخر بإذن الله إن شاء الله. مع السلامة مع كويزين حياة دائما الجديد.